ڪثير تعداد ۾ علماء ڪرام تشريف فرما آهن ۽ توهان سامعين محترم پري پري کان پنڌ ڪري اڄ هن سهڻي حضور مرشد غوث العالمين جي عرس مبارڪ جي تقريب ۾ شريڪ ٿيا آهيو. الله ڪريم جل جلاله توهان جو اچڻ پنهنجي بارگاھ ۾ مقبول منظور فرمائي. ڪريم رب قدم قدم تي توهان کي نيڪيون عطا فرمائي. اڄ جي هن بابرڪت محفل ۾ اسان جا ڪراچي کان تشريف فرما ٿيا محترم المقام مجاهد اهل سنت، خطيب اهل سنت، سرمايه اهل سنت، محمد عالم جت نعيمي صاحب سائين جن کي دل جي اٿاهه گهراين سان خوش آمديد ڀليڪار چئون ٿا ۽ منهنجا استاد محترم الحاج الحافظ القاري جيڪي هن محفل جا روح روان آهن القاري غلام ناظم اويسي مدد الله العالي جن تشريف فرما ٿيا آهن پنهنجي وقت مان چند لمحا اسان جي لاء مختص ڪيا. الله ڪريم سائين جن جو سايو تا دير اسان جي سرن تي قائم ۽ دائم فرمائي ۽ سيج ڪثير تعداد ۾ علماء سان ڀريل آهي نندو کان مولانا لکا ڏنو سڪندري صاحب، حافظ نياز احمد صاحب، مولانا غلام رحيم صاحب، مختيار جت، محمد سليم نقشبندي، قاري محمد يعقوب، امير علي درس ساڪرو کان تشريف فرما ٿيا آهن. انهن سڀني کي دل جي اٿاهه گهراين سان خوش آمديد ڀليڪار چئون ٿا. مون کي نظر ۾ آيو ته سامهون هن مجمعي ۾ حفاظ ڪرام، علماء ڪرام به موجود آهن. انهن سڀني کي هن مجمعي ۾ اچڻ واري هر هر فرد کي دل جي اٿاهه گهراين سان ڀليڪار چوان ٿو، خوش آمديد چوان ٿو ۽ جماعت حقه اهل سنت وارن کي اهو پيغام ڏيڻ چاهيون ٿا، خدارا ڪو سهروردي آ، ڪو قادري آ، ڪو نقشبندي آ، ڪو چشتي آ، سڀ اسان جي لاء قابل احترام آهن، ڇو جو اسان سڀني جو نعرو آ لبيڪ. اسان سڀني جو نعرو آ لبيڪ، قادري جو نعرو لبيڪ، سهروردي جو نعرو لبيڪ، چشتي جو نعرو لبيڪ، سڀن جو نالو نعرو لبيڪ يا رسول الله آهي. اسان جي لبن تي يا رسول الله جون صلائون هونديون آهن. اسان کي به سجاڳ رهڻ کپي. جماعت حقه اهل سنت سان ڪلهو ڪلهي ۾ ملائي ڪري جماعت حقه اهل سنت جي پيغام کي عام ڪرڻ کپي. ڪو به جماعت اهل سنت جو فرد ڪو ڪنهن جو مريد آ، ڪو ڪنهن جو مريد آ، ڪو ڪنهن جو مريد آ، سڀ منهنجي سر جا تاج آهن. ڇو جو حضور غوث العالمين ٻڌائي ڇڏيو آ. حضور غوث العالمين 450 يا ان کان به وڌيڪ مشائخ جي صحبت ۾ ويا آهن ۽ پاڻ انهن کان فيض ورتائون آهي، انهن کان علم پرايو آهي، ٻڌائون ته ها 800 سال پوء به جيڪو منهنجو فقير هوندو اهو جماعت حق اهل سنت جي علماء جو ادب ۽ احترام ڪندو. ها توهان سان ڳالهه ڪندو هلان ته مخدوم المخاديم مخدوم شاهه محمود حسين قريشي مدد الله العالي جيڪي سجاده نشين آهن دربار غوث العالمين جا جيڪي سجاده نشين آهن حضور ولي شاهه رڪن عالم جا جيڪي سجاده نشين آهن حضرت صدر الدين عارف بالله جا جيڪي سجاده نشين آهن بي بي پاڪ دامن اما راسي رحمت الله عليه جي چادر جو سايو جن جي سر تي آهي. يقين ڪريو مخدوم المخاديم اسان جي خيرپور ۾ خلفاء جي ميٽنگ ٿي هئي ڪافي حضرات ان محفل ۾ موجود آهن وڏو بزرگ حضرت ابوبڪر سومرو صاحب به موجود آ ٻيا به ڪثير تعداد ۾ موجود آهن ياد رکجو مخدوم المخاديم مخدوم شاهه محمود حسين قريشي فرمايو هو. پٽڙا جماعت اهل سنت جي علماء جي قدمن ۾ ويهي ڪري توهان جماعت اهل سنت جي خدمت ڪيو. ڪو ڪي چوي ٿو، ڪو ڪي چوي ٿو، انهي سان اسان جو تعلق نه آهي.